اے درگت ءَ لائن ءِ سرا مئے گوما سینئر صحافی ءُ تجزیہ کار کاظم مینگل صاحب ہمراہ داری کنگ ءَ۔ السلام علیکم کاظم صاحب۔ جی، وعلیکم السلام۔ کاظم صاحب، ما گندگ ءَ کہ بلوچستان ءِ امن ءُ امان ءِ صورت پدا ہراب بوان ءَ۔ سرکار بلوچستان ءِ ایمنی ءِ مزنیں دعوی کتگ ءُ شما بھی چے سرپد بئے کہ بلوچستان ءِ صورت آؤکیں وہد ءَ مزید ہراب بوت کناں؟ جی، مسئلہ کہ بلوچستان ءِ حالات تقریباً انوں 15، 20 سال بھی خراب انت۔ نوں کمے وقت ایشی تہا گیشتری کیت، خرابی ءِ تہا، اور کمے وقت سیکورٹی فورسز کاروائی کننت، گڑا کمی بھی، یا ہما کہ حملہ آور انت، آوانی اسٹریٹجی بھی یا وتی حملہ کم کننت۔ اما چاہاں کہ یہ سال ءِ تہا، ہمے کہ اولی ماہ بوتا یا انوں، ایشی تہا سئے چار مزنیں حملہ بوتگ ات۔ یک کیچ ءِ تہا بوت، اودا سبدان ءِ تہا، زی نوشکی ءُ پنجگور ءِ تہا اے حملہ بوتگ انت۔ اور دو سئے روچ پیش ڈیرہ بگٹی ءِ تہا۔ جی، کاظم صاحب، شمارا چی جست کنگ لوٹی کہ بلوچستان ءَ کہ جب یک عام مردمے بھی روتے، گڑا سیکیورٹی چیک پوسٹ، سیکیورٹی ءِ جو چست ءُ ایراں انچو سخت آں، گڑا انچو سخت سیکیورٹی باوجود بھی مسلح افراد چون فوجی کیمپ ءِ توکا پترت کناں اور حملہ کت کناں؟ اے بابت ءَ ما، جی۔ جی، بلوچستان یک مزنیں علاقہ انت۔ ایشی مطلب یک روڈ ءِ سرا ما سیکورٹی چیک پوسٹ ءِ سرا ایشی مطلب صورتحال قابو کنگ باز مشکل انت کہ یک چیک پوسٹ بھی یک روڈ ءِ سرا یا دو روڈانی سرا یا سئے چار ہائی ویزانی سرا۔ بلوچستان یک مزنیں علاقہ انت، ہما کہ مردم کننت، آ گڑا اے روڈ ءِ سرا سفر نہ کننت، آ کوہانی سرا تا سفر کننت، آ دگہ انگریزی ءِ تہا گوشنت اے یعنی سرا اے مطلب سیکورٹی پوسٹ جتگ انت۔ ہمے عام مردم چیک کنگ ءِ واستہ اے باز تکلیف انت ہمے چیک پوسٹانی سوب ءَ۔ جی۔ لیکن ہما وتی حکمت عملی بھی آ وئی سفر نہ کننت۔ آ وتی ہما حکمت عملی آوانی استیں، آ مطلب دگہ ان فریکوینٹڈ روٹس آنی سرا سفر کننت ءُ وتی کارروائی ءَ کننت۔ بلوچستان ءِ مطلب حالت گمبھیر انت ءُ مطلب ہمے پولیٹیکل، ہمے گوشگ ات کہ بلوچستان ءِ سیاسی انت ءُ باز باز منتوار مینگل صاحب، سینئر صحافی مئے گوما گپ ءُ تران کنگ ءَ، شاید سگنل ءِ کچھ مسئلہ ءِ، رندا ما کوشش کنیں کہ مینگل صاحب ءِ گوما مئے گپ ءُ تران بہ بی، ادا ما حال ءَ دیما بریں۔